محلها سناب قرال أسوء دي كذب انترنت دم وابوايب وحان هذا تيك تاك لوري جنا ما أنت مركي إيمالي اللي أركبه كاس أني دورة أحسب عليك أوكي مخرب أنا صحيح أرتمي هذا إنشي قاع مقدش أنا وجوهنا مثلا حارة سفر يسوق شيء وحي آدي توبيو بلدوين إيماتي بلدوين كسي بحيسي ما دام ماشي آدي سيهن جيك جيكو ميل فملي كده يدقيهن والله هاي قلافي آدي سي ماشي وحاجو أو يالي هذا أدير يالي هذا كاسو برنيسي ماشي وحي آدن وحكنا ماهن وحيرت إنا ماشي آي تبتو ندد فملي كده دقن وهو يدي وحيرا دك صوبر وطغالا أدير يالها يولا لها صوبر على رحم فانت ماشي مرك أدير لفت كده داني كله هاد برامش وحيابي وطقتي انت مكا شيقنو مركي ماشي آي تكتي وحكا لما دعين وحارا على متخانا إن دكي قد لا أنا أقول عارت ماشي قد مالهان إبر واقد كده ميل بادي عمل واي قدك مركو أسوى شقي تيك توك مريك تم مقال حتى تيك توك مقال مسؤولي كرتو قد كسف عمو شقينا كل كليه وعتام بساعة كشقينا ماشي مسلحة مركي إس بلوينا كتكت وحال بلاب عورا كل عيا قبب بحي أنت كده عادي مدكلي مسلحة رتو مركي أو متخانا ماشي جوكتي ما حقول عار أنت ما حنوس قاس أيود عنه أوكي قاس كأو مال يوم متخانا مركي أرتكو كأحنوسن جرا مستقبل كلي جين جرا قاس كي وقصو بودي مركي قاس كأو عندك عنواي ها قف من الكيات حق وأدير كذي ولا ليه حق جوكتي أنا سوا بحالة قبلي إسكو ويسا يعني ميرن ما لحنا الله مفهمت عندنا معناه سو أوكي مفهمت يا عندك لا رجلا أكلوا تمشي قاع شكرتا مركي حنوستي مركي مير سويا لتي انت انا سوا عن وشي انت حن اكريولي مركي بحي سهابينك بحي سي وحي كريوت يعني من كريوني انا سو جيده وحبا اي دح هاد لك دكتور يوشي عادي قفني من اللي جو والله بنت ما قرال كتا واي سو قرسي وست وست انه قاسين ما يمكن كلو قاسين مس ها وانت سولها والله ان وي وحي دا متخانه أنا سو جيد أدركت حلو شيء وأدمني على دايرة هذا. سيد أحمر علي شيء. ويا والله أنا لفت كي متخانة والله هو يبي مكو شيء جاي. سيد أحمر أدركت ليه وده هاي وأدمني سا ما نهور ديني وما سو جيد. أدنى محاوى هذا هاي وأنا شيء دا ما كعبسينه يا إسداء شيء دا كإسكنا رعود بلا من شيء دا مرتين بان لها مفهمتين أدنى حلو وده وأدمني. waa dhimanaysa laakiin xiliya dhimanay ii waxas iyo malee sheegin waana soo jeedo marka waxas oo dhagteedu ku dhacayeen mid kale mid aan sheegay maslaxo horta been in sheegay maruba quraan saar ii tahliil leey ku socotaa ma faan maanki bixis ee taliish iyo ka tagtay hadii taliish qaaleed walaal waxa ku dhicileen ma faantiin maruba quraan aan alu wada wal quraan saara way caafimaad qabtaa mid kale ee macalinka oo mutqaana oo quraan saaray culimadu waxay dhayn gabadhan ilaahayso oo isku u yusaan faan ilaa qasocad wax ku dhacna maliyaan miir dhama yelnaa ismaana faantiin soo marka cudurada iyo balaayada ala wareegaysi naga dhaafa bilis waan bariyana anaga oo dhibaato iska haysto oo maslaxo mutqaana xaaladeed la tacaaleen ee mid ka aanu waficanay wax ma qabiya aniga horta taa maslaxada caysi inta aniga reeba because of aanu waficanaa ma faant waniyo ilaahay ka cabsadeenayo nin inaagtiis intee maanta aan mutqaana wax san wa hatta hal qof ayuu dhigaalay jum faantani hol aadi waay fiiriya waxa idin sheega habeenka aan safarka ahay anoo is diyaari oo sariirta korkeeda saaran ee dhigta lay ugu sheego waa dhimanaysa oo waa soo jeeda ma jiifin hata waa dhimanaysa sidda xamar ali dawaacud bilisti hata waxa is dhaashaydana ka cabsino waa dhimanay alida islaamiga xanuuna arkay isbitaalka li geeyay habeenkaas inaan tiktok la soo dhii in kelmoogi habeenka safarka subaxa safarka habeenkeedii isbitaalka li geeyay cirbad waxa li soo siiyay gaaska soomaa filanbada ali soo siiyay kadibna subaxii safarkayga waa shoqsanaa markaa baxay ninka u sheeg waay marka habeenku waxa xanuunsta adiga markaa bilis wax bixayso habeenkii markaa xaafad ima iyo xanuunsan oo imaad walaa oo ilinka socoto waaya aan wax kale way sameey waay waa la hadlay way la hadlay saamicna waxa aawadis way ka jawaabaysaa qofkiina way isku ooyay ilinka ka socoto meena waan markaa waxaan sameeyay xilli lix saacadood waa way isbitaalka geey saamka geey waxa dhacday ee dhaqtarkii uu sheegay uu barbaari wax walaa waay waa soo baxay xaafadaas ka imaanay cirbada la siiyay oo mutqaanaa waxa la siiyay amaleena أبد ممنوع تمشي كلمة ده رحت مني أبدا لو درا ويف يعني أتوقع استار كإيمان استار كم كإيمان متقنا دكتور كحتى كنين من نقرية هل أبدا لسي بس
حافظة كسول لاباني وفيعنا هذا الصبح يوم حنا يوم بحس كجوك ويجي دبى مركي هذا كل يوم السنة هبين كسوايا وشوك سنة هذا صح هبين كمركا مريون هذه هذا وسوجي دكتا له وش هذا مريونين وسوجي دبى دكتا هذا له وش هذا من ست أحمر علي ده كده بواشوك وحلو ويناي نحتنا هاد بو أو حن كنا حابو دمشاضي عن كنا ح كاس وحكى المأون حين عنو جيجا والد كيجا أول فميل كيجا محل هاي عبو ما أنت أنا قفك أقوينا كتير سنين أنا جاها كاس وح أوي وحواي هاي عبو ما أنت دون كده تكتو ربي يعلن كيجا تجي عند هاي يعني كي ننكي واسكو شوق هرتاني يعني ارت اوينا غرام بما واسو غاي دمشان سو غاي وانا حسناني انا ديمنا يا او هيستبو بس مركا حدن سفر كاسي قال او حق اتقي بما هنا انت كل ويقدق وين شوق اقلميا موفي ما امني سام صلح شن مال انت ما عندك ور شن مال شن مال بي لعبا يعني ما انت مكي ايش هذا ساسي او قوسنتا ما انت مكي ماتي انت ضبني هذا فلتر رئيس عرماني ساسو شما ايدو حنيا عمرك انا ايما تي انتو انتو ها سو مركا حالة حنوا قف شما نبي اللي عبايك ورم الهان كو داري حنون كوي ماجر انتس مركا كنسل البلاي يكل دي سيم شما انتو معنو حنون انتس او فلم سو مان ها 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 what the fuck كان وضد حنا كبو حولا انا مرة راسو جواب العقب ميزن انبو ما انت لا قف سويدن جو قف مريكا جو ما انت حما انو شيغو وقف وليك سبينك شيغو من تقريبا انا هذا مركه ميشه جوجنوت لير مي سنه تيك توك لفت لي سوغل على لير الوباه هو كان شتنا دو عمل كان على لير شدنا انا واسوغلنا ها صوت كذا سولابت سو قف بو بين شيغنا ميلو اكو ارتين تخانه هل ربط قري حتى كومنت حم اقرا ورير وشمس عاوى مركه قف ولكن او هيلك اني باهيه معناها مو هيل نسي ما عندك لا مره راعتي افرمان سفتو جيت افرمان معناها تي قد مهريسو وعيتان نمبر او وخي كاس وعيسا ايتوبيان ادي مكا وعيس مو وعي كرتي سو رفاد وان فانتين وح ولبا انا ان دبا غلينا عليك هلا صوبته بس له تشانس كد كل عسين وعصوبتان لايف شير غري احيرا مخرب كريمان لايف كنو شير غري وحيرا ربنا اناني لهضلنا وقت دا حامهسن كون كان حد نتعاون سهل مر شير تاع ودا تبتان انا قدون كنا انت اقوان والله انت اقوان دتك وحاجه انت سلك ما حاول لك انت كل عذر اقف او كنت ما انت وقف كحتا وحا كو دعاي محلها ملاريا كو دعدي وحا معقول وقف من كحنا لكن قفك عذر او دم كره لو تلما ما انه قوي معنا قلت او جوقت او قلبس جوقت او سكين كيركي وحا سكاشو ايورت حسابك وتا لم فهمت وحا واردينك او سيده ارك ليدا كو دعا والله بالله كو دعا انا هبينك سي حل هنا كو دعا والدكيغا كو اسيسي الهي ادنا سيدا والدكي او اسيسي الله هكاغا اسيسي قب حد يهي مثلا كو شيغايا داد كان او انتا جوكتا هورت مكاس داد كاتو شيغانا اميرك مي اي جوكتا رباسو انا نو شيغانا سو ماشي جوكتا ما اخانو لكن قربي اني جوكتا عمالينا يا ايه لأيها يقولها تريس كاذي او قربي جوكتا انا اي كاسو قل الله هكامدو بيني حوق قادم اكو شقيس مكا داك بنت كشيس او بنك شيقيس ادن يوتوب تاكالي عونق وحاجرة او هر قرعيلة او تراقل ايه مينا اكو شيقا عونق هبل قرعيلة او قرن مقدشة دائما تاكو داهي ولا كان واقعنا مفانتي ماشي متقانة ساكي لبسع الا ساك دورك وانا عايز مفانتي ساي عايز ورطة او مسلحان وعايز عذور ايبلاي مقدشة دائما تاكو داهي دانولة ونوتارت انا دي حتى حساب يتحق نوريك مدي كلمة اكو شيقا قف قرابة متهيد او نين هير قرعيلة تاني ما تقرعيلة هير قرعيلة كسو جيدا عضو قرعيلة انت لاف استورتا دعو الحمير سو صارت دعو لتربان انا عايزة علينا حسابة كتالة هير قرعيلة ولا يخينا تراقلو واي مدك كلا دادك قرباه جو داد حنا يموحو فهم كرتا وارتراقا وضام يعني انا قريب بيني يشيك انا فيوس اقول استم حكا فايدة ما حكا فايدة يشيك هير قرعيلة انك رايو نقول لشواء خانا حتى مقصو جو هذي نور وين وشوك ناك تعرف كده الحمد لله دكتور والدين تعرف كده مو درت ميدان وايد الحمد لله تيك توك ملا ناك تيك توك ملا لا نقلت أنا ناك محل رأس إني ساق حتى أنا قلت يو كذي يو كذي كل جرنا ناك موبايل كان عكو شيء جاي هبرع جوس ده أو بريسك أنا إيكا جلي الله كامل يوم كلها هاي رسا خد أو يوتيوب كاني مقالك إيجا صدوبته
او بينتا ايغا شيكتي الما هذا داسيس شوان الله كاغريدو ادينا دما على كوبري ما خان وخي او قرن اني بينتا ايغا شي ايغا شيكتي يا مقلك سو دوبتي يوتيوب سو دكتي بريسكس مينوسا الما هذا اسكسيسيت الما عذر الله كاغريدان صوبك اللي يحكوا عن كاغارتينا وحربنا انا سفر كم سلحو انتي مقنيت سفر كي سوغا شميش هذا وحاس انا ان شيغنا ما فهمت ها صورت انا او جوجنا وحواي قف كلا ورك او شيء او بنت انا رومستين قلبا كتي ما فهمت انا نو اسكم مشغول انا قف او حاس كيس حنوسنتاي باشال مو يعني مسو هل كرين انا قدمي هي سنين مر مشيت وي شقينا بس مشيت كس سنابكم وحا سو دغاي ان عبارة سوغا كدي بو سو ديغما انت بس جانس هل كدي مالنتي او